بشیر احمد معروف به حاجی بشر پس از آن که به امارت اسلامی در میدان هوایی کابل تحویل داده شد، پیش از چاشت روز دوشنبه در یک نشست خبری در برابر رسانه ها ظاهر شد. امیر خان متقی سرپرست وزارت خارجه که او را همراهی میکرد و خبرنگاران گفت که حاجی بشر پس از گفتگوهای دراز مدت و در یک تبادله با یک شهروند آمریکایی که در کابل زندانی بود، در میدان هوایی کابل به هیئت آمریکایی تسلیم داده شد و آمریکاییان حاجی بشر را به امارت اسلامی تسلیم دادند. یا آمریکایی تبع مارک پریریچ دا هم په افغانستان کې بندي و او بیا له امریکایانو سره ډېر اوږده مذاکرات ورباندې وسو. نن سهار 10 بجې د کابل په هوایی ډګر کې هغه امریکایي تبع امریکایي هیئت ته وسپارل سو او جناب حاجي صاحب بشر د افغانستان اسلامي امارت ته وسپارل سو او خپل هیواد ته راستون سو. از سوی هم حاجی بشر میگوید که تلاش های امارت اسلامی سبب آزادی او شده است. او ابراز امیدواری میکند که این کار فصل جدیدی را در روابط کابل با واشنگتن باز کند. ما از تبادله زده فکر کنم انشاءالله دا افغانستان او دا امریکایان فما بند که یو دا سول وسیله و گردیش ولی یو امریکایی ما زاد سو او زه د اسلامی امارات په واسطه سره په لوګرونو مجاهدینو په واسطه سره آزاد شد. در این میان آقای متقی میگوید که در حاشیه نشستی که برای تبادله زندانی ها برگزار شده بود با هیئت آمریکایی درباره مسائل گوناگون گفتگو شده است. د حاجی صاحب له راتګ سره امریکایی هیئت هم کابل ته راغلی و او په کابل هوایی ډګر کې له هغوی سره مثبت مجلس هم وسو او په مختلفو موضوعاتو ورسره خبرې هم وسوې. حاجی بشر نورزی در سال 2005 با نیروهای آمریکایی در افغانستان در تماس شد و سپس به آمریکا سفر کرد. او در جریان همین سفر به اتهام دست داشتن در قاچاق مواد مخدر در نیویورک بازداشت شد و از سوی دادگاهی در آمریکا به حبس ابد محکوم شده بود.